in farxad leh oo magaalada muqdisho maanta lagu arkay banaanbaxyo taariikhda galay ayaa maanta ka qarxay magaalada caasimadda ah ee muqdisho banaanbaxyadii horena way ka duunaayeen odayaal ka soo jeeda Soomaaliland ayaa ku dhawaaqay calanka jamhuuriyadda federaalka Soomaaliya beerta xurriyadda ee magaalada Hargeysa in xoog ay uga taagi doonaan Muuse Biixi Cabdina ay soo qaban doonaan oo dawladda Soomaaliya ay gacanta u gelin doonaan aqsimu billah aniga calanka ka tagi doona Hargeysa qof kugu horeeyo ka taagan noqon doona Allahu Akbar diyaanu nahay dadka reer Soomaaliland ama gobolada Waqooyi waanu joognaa Muqdisho xagaana waanu joognaa haddaan maanta aad abki isirki Soomaalinimo aad noogu beddeshay inaad orob noogu aftiriso oo aanu ka dhageysanay oo aad mar labaad haddana aad tir waxaan idigu aqoonsan doonaa dhulkiini baan idigu aqoonsan doonaa waxaan ku weydiinayaa Muuse Soomaali amhar la dagaalamayna aan dabar goyne Soomaali ay hooy aan dabar goyne Soomaali ay hooy dhamaan hubkayaga cabaysta Soomaaliya ha noolaato Soomaaliya ha noolaato dadkeedu ha noolaadaan Muuse waxaan leenahay waan ku dayday laakiin waa suxumayn تخيل مصبحي الصومال مية مصبحي لشيء قبل سيتوبي أنكوا ما أخان بيعني وأنا خارا سيتوبي سانغني كرا عينه سبع سبع كيوا أكسجين حتى نيجي مهر إنك كهر همازين هب أنت مهر يا هوا شب أنت وان هيا سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته وعنا ونكسن دا وضيال ومركلة يموقال عصب واتكدا ونيسان حديقات يوب موقال كان قبي أنتي سبوا حين كو إيجينا أرين فرحاد له ومقالة ذا مقدشة ما أنت اللغو أركي بنام بحيو تاريخ ذا قلي أيام أنت كقر حي مقالة ذا عاصمة ذا هي مقدشة بنام بحيو ذي هورنا ويكا دوناي وضيال كسو جيدا سومالي لان أيا كود واقعي عالن كجمهورية ذا فيدرال كسوماليا بير تحورية ذا إيه مقالة ذا هرقيس إن حوق أيوغا تاقي دونان موس بيحي عبدنا أي سوق بان دونان أو دولة ذا سوماليا أي قعنت أقلين دونان شعب آدو عريسن iyo weli waa masuuliyiin ayaa sidoo kale halkan ka hadlay oo hadalladooda qiimaha badan aan kula wadaagi doonaa xiisadda u dhaxeysa Soomaaliya iyo Itoobiyaana marka la cirka ay isku shareertay iyadoo Itoobiyaanku ay la yaabban yihiin midnimada dadka Soomaaliyeed ay muujinayaan muuqaalkan ayaan kuugu soo gudbinayaa xogahaas oo idil hadii ay tahay markii ugu horeysay oo xidigaa tiyub aad ka daawanayso muuqaalkan nagu soo biir oo ka mid noqo saaxiibada halkan aynu ku leenahay waa khamiis taariikhdu ay ku beegan tahay 11ka bisha Janaayo 2024ka waxaan u gudagalaynaa qaybaha hore ee barnaamijkeena aynu kor marnay xogaha aan helayna waxa ay tilmaamayaan daawadayaal magaalada Muqdisho maanta in dadku ay qiiro labada ooyinayeen isla markaana la isugu soo baxay dibadbax ballaaran oo gilgilay caasimada kaasi oo dawladda Soomaaliya ay ugu talagashay in dadka dareenkooda ay ku muujiyaan codsiga dibadbaxan waxa uu ka yimid ururada bulshada rayidka oo dalbaday madaxweynaha Soomaaliya maadaama dagaal uu ku dhawaaqay in dadkiisa uu gelinayo haddii Itoobiya daandaansiga ay joojin weyso in la dhageysto ururada bulshada rayidka rabitaankooda isla markaana dadka iyo dawladda Soomaaliyeed ay mar kale dareenkooda muujiyaan arrinta cajiibka waxay tahay odayaal ka soo jeeda Soomaaliland ayaa hadlay oo sheegay in calanka Soomaaliya ay ka taagi doonaan magaalada Hargeysa beerta xurriyadda isla markaana sidoo kale ay ugu bishaareen dadka Soomaaliyeed Muuse Biixi haddii loogu talagalay in la soo qaban karo isaga oo mid ka mid ah odayaasha dhaqanka ee Soomaaliland ka soo jeeda ee halkan ka hadlay uu ku tilmaamay Muuse Biixi nin qaadnool wadan ah oo Soomaali oo dhan dambi ka galay qabiil gaar ah aan dambi ka galin dawladda Soomaaliyana ay dambigaasi wax ka weydiin karto haddaba odayaashaas hadlay iyo qaybo ka mid ah ee madaxdi halkaasii ka hadlay ayaan kugula wadaagayaa muuqaalkan hadii aad dhameysatayna asxaabtaadanaad la sii wadaagto ayaan rajaynayaa aqsimu billah aniga calanka ka tagi doona Hargeysa qof kugu horeeyo ka taagan noqon doona Allahu Akbar diyaanu nahay dadka reer Soomaaliland ama gobolada Waqooyi waanu joognaa Muqdisho xagaana waanu joognaa haddaan maanta aad abki isirki Soomaalinimo aad noogu beddeshay inaad orob noogu aftiriso oo aanu ka dhageysanay oo aad mar labaad haddana aad tir waxaan idigu aqoonsan doonaa dhulkiini baan idigu aqoonsan doonaa waxaan ku weydiinayaa Muuse aqoonsiga iyo isirnimada iyo ma horeeya dhulka iyo aqoonsiga iyo ma horeeya dadkan reer Soomaaliland Ilaahay baa aqoonsaday aqoonsi kale ay kaaga baahan yihiin haba yaraateen ma jirto
ما واحد قط لقى شيء سيدي رهير بن إسرائيل إنت أتقاده إن أخبر قد حاد جيسو إلا واحد وارقنا موسى واحد نكون نقارن يدعون يدعون كقوم أننا نقول بل سوى حم بلان كقوم قاضي هذه حواشي ودن كي قاعد قط لقى شيء إن هذا حلال يسو أقسم بالله أنا جا على كهد تواجد تونا هرجي سقف كوجه رويو كتاعان نقول الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر موسى هذه سياسيين تا أما تذكر الرسول مال لنا أي كوجو داو ودين ودن كبر بركيسية بابيسة أنا جا لحلة على كله أنا جا دورينا وحنا دورينا أو أنا كذا قالم دورنا وأنا بيك يجو قب دورنا إن أنا تاكا كمي ضبط الصومالية أنا توبي أن الله حلال وحن آذي آذي قوهم بليانية أو أنا أركا شعبك مقدشو أو عد عيد دو تاكن أو درين موتشنية تعال كي ودن كودو قبان وحن ما انتهي موقتين إيقال حتعل بذيهين لول كيقة وحن لأي آذي آذي باود ما سنتين دادكو اسم النبعاء سياسي دنقار لا أمد هرتاجة والسلام عليكم ورحمة الله وبركاته واندقى اللمينا واندقى اللمينا واندقى اللمينا دوماركيو رجينا با واندقى اللمينا وحانو دقى اللمينا عدوغا اوغو دارن صومالي امحار لدقى اللمينا عند برقويني صومالي اي هوي عند برقويني صومالي اي هوي دمان هوكا يقا عبايستا صومالي يا صومالي بالي ننكي كلا صار وضو هذا تلذيف سكتا سيدان مودي سماه ورهوي صومالي بالي فريضة هاتي خوارتو هدو سلعيو دبجارو سمانتي ديا حمانتي صومالي هنولاتو صومالي هنولاتو داتكيدو هنولادان شرف كيدو هنولادو كرامة ديدو هجرتو بسم الله الرحمن الرحيم ما أنت وعن هل كان شعبك الصومالي هذا قروح ذا بدل إيه للي يرد عليه إيه هوينك عليه إيه وضياش عليه إيه مامولك عليه وحن كبو قادين يا وحن بليين يا هنا ما أنت يدرينكو ذا كمو جيين جدك حمر ومو إنسان مقالة مقدشة مكة المكرمة نمبر آفر إلا سبو صباحي أيضا بدي دينايو إن بدي آل هايدين دحل كيني إن ويلالي توبيان يود بالدغين ويود بالدغين يتوبي يقول تاس ما يلينا إلا بحية ما يلينا بدينا محاك حقنا رنداس محاك حقنا رنداس وأكون مع سنتين واركو ما بدنا مانتي واركو وجيهدين وكويا الله واركو غفل بإسكي سويري وحيتا يشي سكشاكي موسبيحي ولق لي دالك إيتوبيا إنوسن هل كان صوماليا قده هيدا كسحنين صوصي أسمان إن إيتوبيا دمعي دي اللحدة بقولو سرجري أي أوضيقي موسبيحي انتي قويال سار سارتي إنو عافي ماتكي سوسحي أي كلام لوغين إن لقى السحي عيدا ورقات أرينتا أسمايا مايا أرينتا أسمايا ديدني محي لما عنات هاي صليق عيدا بها لسبي لح بقولو السنة دول دقال كسعدي
وأحمد قري صوب اللابين ومنيلك لصوب اللابي وحيل السلاسة لصوب اللابي وحاصو طيالة وحي كوخادي وين موسى بيحي صحيحي سبينتر بيعبد لو غادي كرا بيعبد لو غادي كرا إتوبيا وعلينا هاي وصوك السلطين والله للقصرة دام عاز والان الحوك باري ويدين والقط صحيحة نقوم قاري كرا تدك وحن بقادين هنا تدك الرير وعودل تدك الرير توقلين تدك وغوي قلبين وحان موجزين شرف علمي وضيالي السياسيين هذين ليين وحان موجزين شرف بنام بحان وسوليدارل بنام بحان إذن كو إذن لسفير بنام بحان وحان سبيسين طلابة القادين أيو تاغير ويا وحان قادين طلابة شرفين وحان إذن لينا إماشا سكسي ولا صورة قلماهن إن لواتن كيلو متر و ماشي سومالي هو مهم فلينا بدل هو استراتيجي سنادا دونتا اوكي دونتا دي نقول لك واحد مرايا بس سومالي دونتا دي هو ماشي سوكو لو يري لما يدري بدل انو ربيع ما هو سوى حلينا وانا كنت ضيضي لكن واسع عموي هو سوى كلام تباشا وانا تسيوا انا هايير هذا على دي زمر كان سيء يا ما بعنا رايرا بقول شيء ودي كراي موسو موسو وركاس ما سخر يا والدين على كان نقضوا ولا يا سومالي لا ولا وزيرد يري وحما لا سخنا لا ولا وزيرد وحما ما سخن كران ايش سنو عاسو كران ما سخن كران اول دودنا ما دتك وغوي كمبيت دتك اوضل شرف لي دتك مقدشو dadka goobaha Soomaali oo dhan dadka Soomaaliyeed oo dibadda jira dhammaantiin waxaa la joogaa xilligii wixii naga dhaceeyay qabyaaladaha wixii yar yaraay oo tuurtuur ahaa wixii siyaasada ay aan isku haynay markii meel la dhigi lahaa waa la joogaa markii aan isku duuban lahayd mid fuuqsanaysa isku timid Itoobiya oo istiri Soomaali waa kala googaanta Al-Shabaab bay ka raayeen dowladda Soomaaliya deynta waa laga xafisay agee ilay ku istaagtay markii la rabay dowladda Soomaaliya inay dhaqaaqdo ayuu Abiy Axmed uu buuqray furi kale laakiin dadka Soomaaliyeed furmeen soo yaqaan horena waa soo furmeen guulna kuma gaaray waxaan ku soo gabagabeynayaa hadalkayga dalkeenna waa difaacayna dalkeenna waa difaacayna dalkeenna waa difaacayna dalkeenna waa difaacayna Abiy waxa leenahay أبي إسكسحو وحان لغتي وحان لغتي قصودة جنس أفريكا قصودة سبويلر سبويلر وهي سبويلر قصودة ومكسو جنس قوميات بيزي مستبيحي يا دادك وقويك سومال يدكن يا سومال لان وحان لربعين في ريا نيكا وحبود رسدين وانيكا قبل كي تقرأي كسو جنس دي سو بابي قبل كي أمحارات حتى بابينا يا gobolkii oromada oo asagu ka tirsanaa qayb ka mid ah hadda gooya oo aad sababa guleedkeeda dagaal ay ka socdaan ninkaasi waa spoiler waa qaswade waxaan adduunka la taageerana uga mahadcelinaynaa taageerada ay na siiyeen taageerada iyo garabka dalka soomaaliya la garab istaagay waxaan leenahay dadkii soomaaliyeedna waa kuwaas halkaa taagan dareenkooda maanta muujinaya haddii tallaabo ka badan uu Abiy qaado الله حتى انا نيجي مهر انا كهر همازن هب انت مهر يا هواش هب انت وان هيا ارسل لي سي ارسل لي سوماليا ايتوبي جنجرولاي انغا بدل ما سو حبيس كرتو سابتو ارغ سبن سبن كي ايتوبي وانا سو دغالقني ارغا كونو جوغ اسكري بانا حق اوغال بانا هي وحان اي غدا اي مستحيل لاغتي كسو يخرهي لاغتي كسو كسو حرماسي انا هي وا دغال تمايني يا عيدك أو أرجع أو واحد إهان أو لجنة إسكو إرنان إهان
يا وحنا هقامين أيان عيديد وحنا هقامين الشمال يا أنا قد تقال كاسي مورغن أنا قد تقال كاس واقلني إتوبي سمن سمكي وعلى صوت تقالني تقال حق لها صوصيني قضا يا كقبني مستحيل كقبصني قرحي يا كقبصني وحنا كقبصني قبر دارة على كتاكني سمن سمكي ما قرتي أنا قد إتوبي مروسة حد كاين مصوه قري قرطو واقا سارينا أو يركر وياك سكين إثيوبيا إلا إن أي تمت بيش اللي يراه بلعت يا بلعت تمت أو بلعت ما أعرف كيف تمتنا يا أي تقام كذا ما شو أكو إستاج إثيوبيا دهب بلعت إيه جرو دهب بلعت إيه جرو ليه جرتي دهب أقو مجر تطلع ما شو كنا بين إثيوبيا أنا إثيوبيا أنا قاعد أنا غير وايدي إثيوبيا فرانا غير وايدي إثيوبيا وأنا خارج إنجرولي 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 هرب بيرين عنصنا وأنا خانا و سوس أنا سما سما أنا بقصد أخوي قال لي ما هي إلا تعرية ورنا عام سرا يا كنا حطة أرى إنجرا إنجرا لا إنجرا لا هرب عيني عن تاي حبشي أي وأنا تاي وأنا تاي وأنا خانا إثيوبي سانغني كرا عينه سما سما كي وأكتهين حتى نيجي مهر هناك هري حمودين هب أنت مهر يا هوا شب أنت وار هيا هناك هري حمودين هب أنت ما هري يا هوا شب وار هيا هري يا هوا شب وار هيا أنت هبيو أنت مالي أنا كذا كأنا ما قاعد كنت ما قاعد كنت حمشي حمشي أي أنت مالي هرب عيرو أنتي يا والله أو بالله كتاعي يا شعبكم عليه أنت نيجله وكع سامالي أي كع سوماليي توسا اسكو دوبنادا هل فر احادا على باهي هي وحلا بايا مدحوينه جمهوريه سوماليدا حسن الشيخ دو عداعد دلكي سو دعد او يحي يا دلكي سو دعد او يحي دلكي سو دعد او يحي دينتي سو دعد او يحي وحلا بايا الا غرب استاغ سوماليي نكي راس غمار جوغو الاس اسركي جوغو و انو كين سميا و انو كعا و انو اسلامنم اي سومالنم او كعا و دلكي انو غاد كشتا نكا رويس نكا رويس الله هو وارس صحيح وانا صومالي او جيركينا او دتكينا واي رويس الله ما دخاجي كرو اسق وا دال لي وارن نشتن ركارو ليين لكن انا حدان جوغ شال وحال انا بخايي وا ارسن ميل شلي راهو بورمه برعا قال كايو دوس مريب قبر الدهر نوغال نوخايو سيك جوغو يا كسمايو ماركا بلعت افقايا حمرا لسكو يمت سينا علينا خانقا سينا عليها وإلى تداشان دلكين إلى أضوطان دينتين إلى كتابين مدح سارتان وإلى بات على برا كتابي أش أرض إذا أصبح إسكولك أرض إذا إلى صباحان أو كتابي مدح سارتان على الرويلة على كتابي هذا من عيال كثير إلى مدح سارتان أو دكس قرانك أو هركا أه نيك دوك سخرا ماتكا او معنيكودا اه انو هوغاميو ايا ويل لو بانا انت سا كدمن كان انت سامخ انت كلم ما تسوق يا ولا حر ها يا ها يا ها يا ها يا سامالي ها سامالي وكم عني كان قال له صار شنو كو عزو سامي احمد كوري جيسي سوماليات احمد كوري وي كو بوحان يا سيال كلو سوماليات ummada soomaaliyeed ee dareenkeedu u jeedaysa ee isku soo baxday saaraha laga dhaadka waxaan waa kula kula san abdul samad joono abdul samad waxa uu qaadmo waa abdul samad uu rabaa soomaaliyeed uu dhaafsan yahay ogaada uu rabaa inuu badda markuu qaato halka yemenka gala kabcada qabsado waa wuxuu rabaa inuu kabcada qabsado soomaaliyeed uu dhaafsan yahay waa abdul samad إيران مستعد للديار مولناي إيران مستعد للديار مولناي إيران مستعد للديار مولناي وصل لي هي وحلال هاي وصل بسورة بميسو سومالي لان مركي أدمام وكتت كاسي كو يجيين ملاحة كان نقطي قد ولا دقل هو ولا لا هو اسم السعودة ايه هاي ما انت نقول دبلا دوري قسا سوريا سوريا سوريا
الفوزية دوا موسى ميانو هاي نكي أدريري إلاو حقبار أدريري يبقى سرمالية كيسة يبقى كيسة يبقى كيسة يبقى Somalia.